ਵੀ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਵੀ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਬੈਠ ਕੇ ਇੰਜ ਹੀ ਬਿਆਨ ਕਰਦਾ ਜਿਵੇਂ ਤੁਸੀਂ ਪੇ ਕਰਦੇ ਹੋ ਅਗਰ ਇਹ ਮਾਲ ਮੇਰਾ ਹੁੰਦਾ ਤਾਂ ਹਾਏ ਹਾਏ ਜਵਾਨੀਆਂ ਮਾਣਾ ਚ ਤੇਰਾ ਭਲਾ ਹੋਵੇ ਹਿੱਸਾ ਹੀ ਮਿਲ ਗਿਆ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਸ਼ਾਰ ਹੋਣੀ ਜੀ ਬਾਬਾ ਬਿਸਮਿਲਲਾ ਮੈਂ ਵੀ ਬਿਆਨ ਕਰਦਾ ਮੈਂ ਵੀ ਰੋਂਦਾ ਜੀ ਬਿਸਮਿਲਲਾ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਬਿਸਮ ਕਿਆ ਬਾਤ ਅਗਰ ਇਹ ਮੇਰਾ ਹੋ جس دا ہاتھ اس اپنا واپس نہیں لینا میں شکریہ ادا کرنا میں اس دے دتی ہوئے مال چ خیانت نہیں کی میری مجلس نو تو نہیں میں تینوں کی دیکھ گیا ملائکہ آخیا واقعی صابر ہے اتنا مال مر گیا پرواہ نہیں فرمایا گل نہ چھیڑنی چھیڑی جے آؤ اگے دکھا باغ زمین کچھ شولے آسمان تو اگ دے ڈٹھے جس تے گزرے اس نو پتا ہوں کچھ زمین چ نکلے نبی دی ہر شے جل کے راہ بزرگوں سوا بن گئی سوا ایک دانا اناج دا نہیں بچا ریت دروازے تے آن کے رونے نبی فرمایا خیر ہے کوئی خیر نہیں بادشاہ ہر شے جل کے راکھ پتہ ہی نہیں لگا سمجھ ہی نہیں آئی زمین جو اگ نکلی آسمان تو شولے ڈٹھے تیری ہر شے جل کے راکھ نبی فرمایا ہر شے ختم ہو گئی بادشاہ ایک دانہ نہیں بچیا جڑا اس ستر تنہ بولیا اس بندے میرا قتل کر چھوڑیا میں اتنی بڑی بات کرن لگا بادشاہ ایک دانہ نہیں بچیا ہر شے ختم جل کے راکھ نبی سجدے چ جھنے اور نبی ایک جملہ آکھیا بے نیاز اج تک تائیں اپنے بندے نو جو کچھ دیتا میں اس کا بھی شکریہ ادا کرنا اج سارا واپس لے آئی میں اس کا بھی شکریہ پلا ہوئے او جڑی زبان ہل دی پئی ہے پلا ہوئے تیرا پتراں دے شعر ہونی اج بسم اللہ کرنا جوانی نس جی بابا بسم اللہ کرنا وقت ہی گزر گئے جا سکتی میرا کو زور چل رہا ترائے ٹورین تو چوتھی نو نبی سدایا بیوی تیرے تے راضی ہاں انہاں تے ناراض ہاں میں تو مینوں آکھیا نہیں میں تیرے تے راضی ہوں راضی ہوں آپ آکھ دا پیا انہاں تے ناراض ہاں تیرے تے راضی ہوں آپ آکھ رہے ہیں تو بھی چلی جا جی میں نبھی نبھا دے سا بی بی قدمہ تے ہاتھ لا کے دی بادشاہ جیڑیاں ٹور گئیاں او ہو رہا تیری مرضی آئی تیری مرضی آئی دی اللہ زبان دیتی جائی انہاں گلاں تے حلال تیری لکھی نہ جا رہے رائے نہیں ملی او جڑیاں ٹور گئیاں او ہو رہا میں ہو رہا میں نبی دے خاندان دے وچ میں یوسف نبی دی پوتری ہاں جتنے بولے ہو تہاڈی مہربانی اس ستر دی داد اپنے پیو تو لینا چاہ اس قابل اولاد بات کرے تے اندروں دعا انہاں دی دعا کتے لے جاندی ہے میں عقیدے والا بندہ بی بی فرمایا یوسف نبی دی پوتریاں ڈولی اٹھی آئی تے میرے پیو نے میرے نال ایک ہی گل کیتی ہے ٹرتے ویلے